اے چیک کرو دوستو، نواں ششکا۔ ٹائر ݙیکھو، گݙی ݙیکھو۔ ابلک نسل دی گݙی لڳدی، رمضو ہے نا؟ اس گݙی دا جی میݙا آخری سفر ہئی، جیڑھا میں دریا خان اچوں، بلکہ ڈیرہ اسماعیل خان اچوں دریا خان آیا۔ ڈیک تے چاڑھی ہے، سروس کرائی ہے تے ہݨ اتھاں گھر آئی کھڑی ہے۔ اپݨی گݙی دے اڳوں کھڑے کرو تاکہ کوئی نقصان نہ تھی ونڄے۔ ہی نہیں بلائیں پوریاں، اے ݙیکھو سارا انہاں تے لوہا لڳا ہوئے۔ اچھا دوستو، ڈیرہ اسماعیل خان منڈی چ وڑے ودے ہاں تے اتنا رش ہے نا کہ پچھو نہیں، ایویں باریکی نال۔ اچھا دوستو، روٹی کھا کے ہیڈ تریموں تے پہنچ آئے ہیں جی اللہ دے حکم نال۔ بسم اللہ، بسم اللہ۔ السلام علیکم ناظرین، خوبصورت نظارہ ہے ݙینہہ دا جی۔ جس ٹائم غروب تھیندا پیا ہووے تے آفتاب تھیندا پیا ہووے، ہمیشہ تے تساں میݙی ڳالھ سݨدے رہندے ہوسو، میکوں اے ٹائم ٻہوں پسند ہے جی۔ خیر، نویں ولاگ تے نویں سفر دے نال تہاݙی خدمت وچ حاضر ہیں دوستو۔ اڈا کمیر والی ودے، ایویں سمجھو اڈا کمیر والی توں ویندے پئے ہیں اساں۔ پراں کرو سا جی موٹر سائیکل والاں کوں بھئی، اے کوئی ایݙا حساب کتاب انہاں دا اٹھ تھیا رہندا ہے۔ اچھا ناظرین، الحمدللہ اساں جھنگ پہنچ ڳئے ہیں۔ ہک فیکٹری ہے جی بوتلاں بݨاوݨ والی، تے اے ݙیکھو سامݨے بوتلاں بݨدیاں وی پئین۔ اتھوں اساں لوڈ کر کے نیوݨی ہے جنگلے توں، 2، 2.5 فٹ انہاں آکھے اچی لوڈنگ ہوسی، تے اس وجہ توں وت لیٹ نکلو بھئی چالان وی نہ تھیوے۔ تاں حالے لالے نے آکھے 5 منٹ صبر کرو، 5 منٹ توں بعد لوڈنگ شروع کریسوں۔ اے ݙیکھو ناظرین، ساریاں اے بوتلاں جیڑھیاں ہن نا پلاسٹک والیاں، اے بݨیاں پئین تے ساری لوڈنگ وی خالی بوتلاں دی ہے۔ تے اے ہݨ لوڈنگ شروع تھی ڳئی ہے جی الحمدللہ۔ اے ناظرین، لالا پروں بوتلاں مشین جیویں بݨیندی ہے نا، اتھوں وت کڈھ کے تے انتے بھکیندا آندا ہے۔ اچھا دوستو، رکے ہیں ہک ہوٹل تے، مدینہ گلشن ہوٹل اینڈ ریسٹورنٹ جھنگ دے اندر۔ کش کھاندے پئے بھائی ݙیکھاں؟ کوئی آرڈر ݙتا سے، کئی بلا گھن آؤ۔ کئی بلا گھن آؤ۔ گھن آؤ۔ لوڈنگ چیک کرو دوستو، اڄ ابلک نسل دیاں بوتلاں لوڈ تھیاں کھڑیاں۔ شروع کر جیویں دوستو، گوشت گھنے ٻیا وݙا، اساں آکھے چکن دا شوربا آݨ ݙے۔ اچھا دوستو، روٹی کھا گھدی ہے جی، ہݨ ولا سفر اپݨی طرف نکلدے پئے ڈیرہ اسماعیل خان۔ اچھا دوستو، روٹی کھا کے ہیڈ تریموں تے پہنچ آئے ہیں جی اللہ دے حکم نال۔ بسم اللہ، بسم اللہ۔ تے اے پل اتنی بیکار ہے نا، اس ٻہوں گندے جمپ ہن۔ ایویں ڳالھ ہے استاد جی، اے کوئی شک ہے؟ استاد آہدے ہولے ہولے ونڄݨ ݙے، وݙے وݙے جمپ ہن، گݙی کوں جمپ نہیں لواوݨا ہے استاد جی، ایویں ڳالھ ہے؟ جمپ اڳے کونے چݨیندے نا، اے جمپ ہوئی سر دی سٹ، چنڳی سٹ جی۔ پتہ نہیں پلاں تے جے جمپ بݨیندے کیوں ہن، جیڑھی گݙیاں کوں چنڳا جھمکیندے ہن۔ باقی دوستو، اتھاں ویسے نا جمپ کھݙے زیادہ ہن، ایویں یکدم جمپ کھݙا آسی، چنڳا جھکا ہوسی، گݙی دا ونڄ متھا لڳسی۔ اچھا دوستو، بسم اللہ دی برکت دے نال حیدرآباد تھل کوں ہتھ گھتی ودے ہیں جی۔ اللہ پاک کرم کیتے، اکھ لوٹی ہے۔ ایویں میݙے کول گݙی تھوڑی دیر ایویں سائیڈ تے تھی کے تے وت تے لڳی ڳئی ہے۔ ایویں ہلکی جئی، یعنی کہ جیڑھی اے یلو لائن آندی پئی نا پیلی، اس کول تھوڑی دیر انتے تھئی ہے، وت سدھی تھی ڳئی، مطلب وت اکھ کھل ڳئی ہے۔ گݙی کوں فوراً روک ݙتا ہے۔ استاد کوں میں آکھیا آپ سمجھ نال چلا۔ استاد ہݨ ٻہہ ڳئن تے استاد ہݨ کوئی نیندر تاں انہاں کوں وی آندی ہے۔ اللہ وارث ہے ساݙا۔ منہ نال، اسے نال پاݨی نال ہتھ منہ دھو گھدا ہینے، زیادہ تر منہ۔ ہارن ساݙی دی چھٹی تھئی ودی ہے جو ایندے وچ پاݨی پئے ڳئی ہے۔ کل انشاءاللہ تعالیٰ زندگی رہ ڳئی۔ میں ہارن دے آرڈر تے بڑوائے سا، میں لوہاراں کول نا۔ اچھا، سخت موڑ ہے اتھے بریک شا۔ جی ہاں، جی ہاں۔ سخت موڑ ہے استاد جی۔ ہاں، ایویں۔ کیا لگی دی جی؟ تے پیلی لائن دے اُتے رکھو، سدھا نکلے جلو۔ بسم اللہ توکلت۔ تے دوستو، ہارن ساݙی دی چھٹی تھئی ودی ہے، ہارن کوئی ابلک نسل دا لواوݨا پوسی۔ اس ہارن تے ویسے ہی موٹر سائیکل والے سائیڈ تے نہیں ہوندے۔ باقی جی اللہ پاک خیر کرے، روڈ بڑا وی آئی پی ہے بکھر تک۔ ہاں، اس ٹائم جن اٹھ کے ساݙے نال چڑھ ویسن۔ اچھا دوستو، سراں تے آ کے رکے، صبح دی نماز پڑھدے پئے۔ جلدی جلدی ونڄݨے جو ساݙی اوور لوڈنگ ہے نا، پل توں نکل ونڄوں جلدی تاکہ چالان نہ تھیوے۔ اچھا دوستو، بکھر دے نزدیک آ کے چاہ پیندے پئے جو ہݨ نیندر کھاندی آئی۔ اچھا دوستو، بکھر کراس کریندے پئے ہیں جی اللہ دے حکم دے نال۔ تے آئی ڈھولا ہے سپیڈو سپیڈ جو اوور لوڈنگ دی وجہ توں چالان نہ تھیوے۔ تے بکھر دے وچ اس روڈ تے ݙیکھو کیݙے سپیڈ بریکر لائے نے۔ نہ بندہ گݙی کوں بھڄا سڳدے، بھڄاوے تے بعد روکݨا پوندا ہے، نہ بھڄاوے تے اتنی سٹ لڳدی ہے نا، ہک دفعہ پتہ لڳدے بھئی گݙی تے سٹ لڳی ہے۔ خیر، اللہ پاک خیر کریسی ناظرین۔ اچھا دوستو، الحمدللہ ڈیرے انٹر تھی ڳئے ہاں۔ مطابق آ ڳئے ہیں صاحب۔ اچھا دوستو، الحمدللہ ڈیرے چ انٹر تھی ڳئے ہاں۔ اچھا ناظرین، کجھ بوتلاں اتھاں لہیندے پئن، کجھ وت اڳاں لہیسن لالیانہ۔ تے ناظرین، ہݨ اے جئیں ڳلی دے وچ گݙی گھن آئے نا، گݙی نیوݨی وی ریورس پوسی، تے اے اتھوں بوتلاں لہا کے تے وت ہݨ پچھاں ویسوں انشاءاللہ۔ اچھا دوستو، بوتلاں لہا چھوڑیاں سی، ہݨ واپس ویندے پئے اللہ دے حکم دے نال۔ جلوں بھائی۔ اچھا دوستو، الحمدللہ واپس ولے وینے۔ اے ہے جی ڈیرہ اسماعیل خان، پٹا پیا ہر پاسے، پتہ نہیں کیا کروین۔ ڈیرہ اسماعیل خان دے ݙیکھ نا ہر جگہ نا تاں ٹوئے مارے پئن۔ اللہ بݨیندے پئن نا۔ کیش بݨیندے پئن؟ اللہ روڈ بݨیندے پئن، اتوں فلائی اوور بݨیندے پئن۔ اچھا۔ جی ہاں۔ خرچہ مرچہ کریندے پئن؟ خرچے جی بڑے۔ اچھا۔ پنجاب دی نقل کریندے پئن نا۔ پنجاب دی آہدے بھائی، آہدے پنجاب دی نقل کریندے پئن، اے ݙیکھو ہر پاسے۔ اے دوبارہ نویں سائیڈ ڳئے، ڳلی چ وڑ تاں او پٹی پئی ہے۔ سارے کم تھئے پئن۔ اچھا دوستو، ڈیرہ اسماعیل خان منڈی چ وڑے ودے ہاں۔ تے اتنا رش ہے نا، کیونکہ پچھو نہیں، ایویں باریکی نال، باریکی باریکی نال گݙی ٹپاوݨی پوندی ہے۔ او کہیں سوئی جتنا فرق رہ ویندا ہے۔ اچھا دوستو، اوکھے سوکھے منڈی دے وچ گݙی وڑا تاں گھن آیا۔ میں لاوݨی ہے اس جا تے گݙی، اس لالے آکھے میکوں مزدا کڈھݨ ݙے۔ گݙی کوں ایݙے پریس کر ݙتے ایݙے۔ اے ہݨ مزدا نکلسی تاں وت اپݨی گݙی لڳسی۔ 150 پیٹی ٹماٹراں دی، دریا خان گھن کے ونڄݨی ہے۔ ڈیرہ اسماعیل خان آئے ودے ہاسے، میں آکھیا چلو لݙی ونڄوں، کجھ نہ کجھ تاں باڑی پوسی۔ او نکدا ودے دوستو، ٻہوں وݙا مزدا ہے۔ ہیں؟ اے ݙیکھو دوستو، اے خاص خیال رکھا کرو، مزدے ریورس تھیون یا کوئی ہور گݙیاں، اپݨی گݙی دے اڳوں کھڑے کرو تاکہ کوئی نقصان نہ تھی ونڄے۔ ہی نہیں بلائیں پوریاں، اے ݙیکھو سارا انہاں تے لوہا لڳا ہے۔ تقریباً دوستو لوڈنگ تھی ڳئی ہے ٹماٹراں دی۔ کتنی پیٹی ہے بھائی؟ 150 پیٹی۔ 150 پیٹی ہے جی، دریا خان گھن کے ونڄݨی ہے۔ اے ݙیکھو بھائی، اے کیڑھی گݙی ہے؟ تے اے ایندے بارے کوئی، اے ڈیزل کتنا کھاندی ہے؟ اے ٻہوں اچھی گݙی ہے، اے تقریباً 50 بوری چا کے ویندی ہے۔ 50 بوری کتنا وزن بݨدے 50 بوری دا؟ اچھا، اے کے، ایندا انجن کیڑھا ہوندا ہے، کوئی پتہ آتا ہے؟ اے ٻہوں وݙے ٹائر پاتے ہیں نا؟ جی، اے کچے دے علاقے چلݨ والے ہیں۔ اچھا، اے پیٹر انجن والی آئی، او کیڑھی آئی؟ او ہور ہے۔ گݙی چیک کرو دوستو، اے چیک کرو دوستو، نواں ششکا۔ ٹائر ݙیکھو، گݙی ݙیکھو۔ ابلق نسل دی گݙی لڳدی ہے، رمضو ہے نا؟ ہیں؟ اے لیڈور ہے، جاپانی گݙی ہے، ٻہوں پکیاں گݙیاں، پرانے ماڈل ہے، 85 86 ماڈل ہے۔ اچھا۔ جی ہاں۔ مال ݙیکھ لڳے، سارا لوہا لڳو ہے ہر پاسوں۔ لوڈنگ تھی ڳئی دوستو، الحمدللہ۔ بسم اللہ پڑھ کے نکلدے پئے ہیں جی اس گیٹ نالوں۔ ویسے راستہ بیک سائیڈ توں ایݙوں وی ویندا ہے، لیکن ایݙوں راہ ہݨ کھلا کھڑا ہے۔ ڈیرہ اسماعیل خان سبزی منڈی چوں اساں 150 پیٹی ٹماٹراں دی لوڈ کر کے ناظرین دریا خان والے پاسوں ویندے پئے ہیں جی۔ اے بن والا روڈ ہے، دریا خان تے ڈیرہ اسماعیل خان کوں ملیندے، ٻہوں ہی بہترین روڈ ہے۔ فائنلی دوستو، الحمدللہ، اللہ پاک دے فضل و کرم نال دریا خان پہنچ آئے ہاں۔ او جتھوں ٹرانسفارمر لڳا کھڑے، اس راہ تے منڈی ہے، اتھے گھن کے ونڄݨا ہے۔ دریا خان سبزی منڈی چ گݙی لا ݙتی دوستو، وݙے اوکھاں نال۔ ہݨ لاہندی پئی اتھوں۔ ٹرالی دھوئیچݨ آئی کھڑی ہے، اساں آکھیا اساں گݙی دھواوݨی ہے۔ انہاں آکھیا لالا تساں دھواؤ، واقفیت ہے نا اصل اچ۔ ݙوجھی ڳالھ اے ہے، گݙی کوں سروس بیک the منہ کرویندے پئے جو کافی عرصے توں تہانوں پتہ ہے بھاݨا بݨائی ودے ہیں۔ گݙی لا ݙتی ہے دوستو سروس ڈیک تے۔ اچھا ناظرین، گݙی دھووݨ دا مرحلہ تاں شروع ہے ہی ہے، تے پارٹی دی کال آئی ہے۔ ہک پارٹی کافی عرصے توں اس گݙی دے پچھوں آئی، تے انہاں آکھیا اساں آندے پئے ہاں، تے بس گݙی گھر گھن کے تساں نہیں ونڄݨی، اتھائیں گݙی کوں ݙیہدے ہاں اساں۔ اساں آکھیا چلو ٹھیک ہے، آ ونڄو۔ فائنلی ناظرین، گݙی ݙیکھݨ والی پارٹی لینڈ تھی چکی ہے۔ گݙی کوں وی ݙیکھ گھدا ہی نے، تسلی کر گھدی نے، گݙی فل پسند آ ڳئی نے، فل بٹا فل جیویں ہوندے نا، اونویں پسند آ ڳئی نے۔ تے ہݨ ڈیل تھیندی ٻیٹھی ہے گݙی دی، اللہ خیر کرے۔ السلام علیکم ناظرین، کیویں حال چال ہے؟ طبیعتاں شبیعتاں ٹھیک ہن؟ میکوں تاں بھئی صحیح ڳالھ ہے، ٹھیک ٹھاک بخار ہے، طبیعت خراب ہے۔ تے اس گݙی دا جی میݙا آخری سفر ہئی، جیڑھا میں دریا خان اچوں، بلکہ ڈیرہ اسماعیل خان اچوں دریا خان آیا، ڈیک تے چاڑھی ہے، سروس کرائی ہے تے ہݨ اتھاں گھر آئی کھڑی۔ اے میݙا اڄ دا اس گݙی تے آخری سفر ہئی۔ گݙی جی ڈیک تے چڑھی کھڑی ہئی تے گݙی کہیں بندہ نوں پسند آ ڳئی تے انہاں گھن گھدی ہے۔ بڑی محنت ترلا کر کے نا گݙی ایویں سمجھو کھس گھدی نے ساکول۔ اے گݙی جی الحمدللہ ساکوں پاکستان دا تقریباً ہر شہر ݙکھائے، ہر ضلع دا پاݨی پلائس، ہر ݙکھ مصیبت اوکھ وی ݙکھائس، سوکھ وی ݙکھائس، انجوائمنٹ وی کرائس۔ تے ڈھیر ساریاں میݙیاں یاداں ہن جیڑھے یوٹیوب تے ولاگ پئے ہن، تاں او اس گݙی نال میݙیاں جڑیاں ہوئیاں ہن۔ تے جنہاں بندہ گھدی، اللہ پاک انہاں نوں کھٹ کھواوے جی، اللہ پاک انہاں دی روزی چ برکت پاوے، اللہ پاک انہاں دے ہر کاروبار چ برکت پاوے، خاص کر جیڑھی گݙی ویندی پئی اے انہاں دے حفظ و امان چ راہوے۔ تے او اس توں گھن ونڄن تاں خوش راہسن۔ خوش تاں او راہسن ہی سہی انشاءاللہ تعالیٰ، کیونکہ جیڑھی اے گݙی ہے اپݨے ہتھاں نال ایندی ہک ہک چیز مینٹین مطلب بݨی ہوئی ہے، بہترین قسم دی چیزاں پاتی ہوئیاں ہن۔ گݙی دی ڈیزل ایوریج سب توں بہترین ہے۔ اے 26 ماڈل وی اگر تساں ایکسیلیٹر تے پیر دباؤ اتنی نہ ٹرسی جیویں اے روڈ تے ٹردی آئی۔ خیر، زندگی دے میلے لڳدے راہسن تے نظام زندگی تاں چلدا راہسی۔ اے میݙا گݙی دا آخری سفر ہے دوستو۔ تے ݙیدھیاں ݙیکھاں ہݨ یا تاں ہو سڳدے نویں گݙی دا سفر ساݙا شروع تھی ونڄے نویں دا، یا ہو سڳدے اس توں تلے دا، یا ہو سڳدے اتوں دا، اے آوݨ والے ݙیہاڑاں چ پتہ لڳسی۔ تے خیر دوستو، تساں وی بڑی سپورٹ کیتی ہے۔ ولاگ جیڑھے ہن انشاءاللہ تعالیٰ میݙے کنٹینیو راہسن، تساں سپورٹ ضرور کرݨی ہے۔ تے باقی جی ولاگ اینڈ کرینے آں اس گݙی دے نال۔ تے اے گݙی وک ڳئی ہے، کوئی پریشانی کونی، کوئی دکھ کانی۔ اے مشینری چیز ہوندی ہے جی، اے کائیں آئے تے کائیں ڳیا۔ انسان دی جان ہووے، جان ہے، سرائیکی چ آہدے نا، جان ہے تاں جہان ہے۔ بس جان ہے تاں سب کجھ ہے۔ باقی ݙکھا جی ساری گݙی ماشاءاللہ۔ ایتھوں کول تھوڑا اورتے آ کے ݙکھا، پچھاں کر کے سائیڈ توں وی ݙکھا گھن۔ اے آخری ولاگ ہوسی اس گݙی دا۔ ایݙو ٹھیک ہے، تھوڑا پچھاں ہٹ کے ݙکھا گھن سے۔ جنگلہ وی اے کالا جیڑھا جنگلہ ہے نا، تے کالا تے چٹا جس ٹائم چیز رلدی ہے نا، او زیادہ سوہݨی لڳدی ہے۔ جنگلہ وی کالا۔ باقی عرفان شکیل اے بورڈاں سمیت اے ݙے ݙتی ہے جی۔ ٹھیک۔ اچھا، فائنلی ناظرین، پارٹی دے ہینڈ اوور کرݨ بھائی جݨا ویندے پن، گݙی نال بندہ ودھا ہئی۔ بھائی آکھے سا گھر ونڄݨ ݙیو، فریش تھیوݨ ݙیو، ترے چار جیڑھے تھی ڳئے اساں گھر توں ٻاہر ہیں، تھکے ترٹے ودے ہیں۔ تے شدید بخار ہووݨ دی وجہ توں میں تاں نال ویندا کونا پیا۔ تے بھائی جݨا ویندے پن، جیڑھا انہاں کوں بایو میٹرک وغیرہ ہوندے، او کرا کے ݙیسن دریا خان وچوں جی۔ باقی جی دعا ہے اللہ پاک انہاں دے رزق وچ برکت پاوے تے اللہ پاک انہاں نوں جی کھٹ کھواوے۔ ساکوں زمین واسطے پیساں دی ضرورت ہئی ارشد، جیندی وجہ توں اساں گݙی ویچی ہے، ورنہ دل کونا ہئی جی، بس مجبوریاں اے کم کریندین۔ تے تساں دوستو دعا کرݨی ہے کہ اللہ پاک کوئی ایجھیاں سبب بݨاوے کہ اللہ پاک ساکوں ولا ہک ٻئی گݙی ݙے ݙیوے۔